سلام أوست عدن وزعم كنكم على توم دلواتنا أتكتاتلو كبراتن كبرانن إزي لومي تلفزيون نلومي حمشت جنبات كل تشعن 18 عام تمرت نابا 5 قربولو ساعة زينة جميرة لهم كسام خنباتي مدغنا مسانا كتصنحو نيوتيوبنا سابسكرايب شير لايك كومنت مقبار إزي فيديو كتفلو مودما بخبر نعدم ميديانان بروغراماتنا سابسكرايب لايكن شيرن بمقبار كتكتاتلونا بخبر نعدم أرئيس زينم سبر زينة دكتور دبرتسن جبر ميكيل حدش ممرحي أم حلالفهم حلفي بريس سكرتيرات بيت صحفة بريزيدنت تجراي دكتور جبرو كحساي كاب بيت مأسرتي تفاتيحهم تلفزيون تجراين دمس ويانن بدرجة مأخلاي كوميتي كمرحات توسينم قصري تمزابلتي وسط عدي أب عالم ترأي بزي فلت أجباب موسخو ملكس عالم لخودكات حلوة سلامويان سوات مخانو تجليتهم أوجراويان محبرات أب العلي إيرترات ترير سجومتي نكوسد تساويت أغربا ناتي بجنرال حمدان داغالو زمراح وهابي حصص دقف سودان RSF نعمتات زغلغلن ناي وصاي تواغاتي بمملمال زفلت العلوي عزازي علي رزق ويدما آل سافانا كابتي غجله كمستفلي افليتم بريزيدنت اوغندا يوري موسيفيني أبرس كتما كامبالا أبستخايد سنة سرعة مرقة قال محلا فتسيم زولن كالو تنزينات بمحاز علتها مدباتنا بارست زينة فالليمنا يلنا حز دما نابزر زرم كنس قرقمينا سنة صانحيتم ميديانان بروغراماتنا سبسكرايب لايكن شيرن بمقبار كتكتاتلونا بخبر نقدم سبر زينم دكتور دبرتسن جبر ميكيل حدش ممرحي أم حلالفهم لومي حمشت جنبات كل تشحن 18 عام تمرت أب مقالة حدش بوليتيكا من قصقاس ترائيلهم أتي ببيت مخرية تجراي بريزيدنت خوين استسمية دكتور دبرتسن جبر ميكيل لعلوت أمرارها سميان أب استرخوا بالمدرخ بريزيدنت من قصة تجراي تبهيلو مدار سمعهم مدنفع كل مداوي معطوتنا نمو حاس هلاونا دحننتنا بزول مري حساب أب مقالة أب استرالو مدرخ دكتور دبرتسن جبر ميكيل كان بريزيدنت بهيراوي كلاو من قصة تجراي خوين قريب لهم إذا ما دحرتي زحالف سومن استجبر ناي كابينة شمت صعيبو زماس قدامي حزباو من قصقاسيوم دكتور دبرتسن أب مدرو قدمتي جنوسايداوي كانت حرشة تجراي إندستري سجر صبغ بايتان تفو كم زنبرون أزخاخيرم يخون بر بسنكتو كناتتي قعزة تخالفو كبيد عنوات كم زبس حجليتهم حد زلوا تجا من مفتاح دما من قصة تجراي أب عرس مركوسات خرط جيرو كسرح مخانو أرجاجيتهم ليتنال جنرال تدسور ناتي بدكتور دبرتسن زبرح كابيني بحيل سلطان زحزل حيل كبلو أب زنقف الأوان اتي جوجله بتلفزيون بيلو صراحتهم قصالو أب مقالة كلتا من قصة زبل السجات الناقد دايما تسكم زلو تنتنتي بوليتيكا ناقلوس يركوم حلفي بريس سكرتيرات بيت صحفة بريزيدنت دكتور جبرو كحساي كاب مأسرتي تفتح حلفي بريس سكرتيرات بيرو بريزيدنت كيزو محدار تجراي تخونه دكتور جبرو كحساي تمالي أماسيو بعتقات حيلتا تتعفينو كمستوى سدم تبصامنا يذكر بسوني سلسته جنبت 18 عام تمرت مشات كبابي حدن فرقان ببوليس تتحيزو أب مدبر بوليس كفلا كتم حدن تأثيرو تصنح دكتور جبرو كحساي تمالي أماسيو تفتح لهم بوليس مقالة ناي بيت فردي مأزازي حيزايا آسيرويو يبلنبر حازز تفتحلو قد مخونت بزملكت زرزر حابريت آيوتسن أزي ما أسرتي زمتزلو اتي بدكتور دبرتسن زمرح نبار كابيني أب زحالف سومن أب بيت صحفة بريزيدنت جزاو محدار بحيلي آخيبا كابيني مكيادو سعيبي بريزيدنت جزاو محدار تجراي ليتنال جنرال تدسوردم ناتي آخيبا بتريد بمخنان بزي مخنات من الصعبة صعبين اتي بوغلوات سلطان زحزل لحيلي تحتاتو يكبل مجلس هيبو نيرويم مخنات مأسري دكتور جبرو كحساي مستي أب محورا مرخوي وين فيسبوك استزرقح صحف استتحازو مخانو دما الناتا قلت يركبم مسح وحات قربت زلوم نتفت محورا ميدياون أب زحالف معالتات أنصارتي حلفي بريس سقومتي نكوسد كوغسقسو كم زقن يتعذبتي قلتم دكتور جبرو كحساي أب اوان جزاو محدار ايتا جيتاتشو ردا اكياد يسرح اي في ام مقال زنبر خوينو بمقصال مكتل حلفي بيرو كوميونيكيشن نزا حلفه حدا عامت العلين دما حلفي سكرتيرات بريس بيت صحفة بريزيدنت كوينو كم سرحه يذكرم تلفزيون تجراين دمس ويانن بدرجة مأخلاي كوميتي حوحات كمرحة توسين اتينا بارمنجستي ناب سلطان مملاس سعيبو أب تجراي عبيتي ناي مرحنة متعررات يقبر لهم كابزيوم اتزعابي دما ميدياتات تجراي بالعلوة مرحتي ويم بدرجة مأخلاي كوميتي حوحات نكمرحة زقربع حد شو سانويم از سقوم تزي اتن بقعزينا نيتورك نستلقى تبهيلن زوق أساس اللو ميدياتات تجراين مقرام زعلم ومخانوون تقليس ألم ايجنسي مرخب حفاش تجراي تلفزيون تجراي كم اون دمس ويانا بدرجة
ብደረጃ ማእኸላዊ ኮሚቴ ነቲ ሕዝ ዘሎ ዝምጥን ዓቕሚ ብዘለዎም ለዓለዎት ኣመራርሓ ንክምርሓ ምክሪ ሓሳብ ቀሪቡ እዩ እዚ ሓድሽ ኣወዳድባ ነቲ ትግራይ ሒዛቶ ዘላ ዕላማ ብዓቕምን ብውግንናን ንምስላጥ ዝዓለመ እዩ እቲ ዝግበር ዘሎ ናይ መርሕነት ምትዕራይ ሓደሽቲ ኣመራርሓታት ተለሊኦም ናብ ዝምልከቶ ኣካል ተመሪሖም ኣሎም ኣብ ዝቐፅል ሰሙን ድማ ሹመት ሓለፍቲ ቢሮታትን ሓደሽቲ ኣባላት ካቢነን ዕላዊ ክኸውን ምዃኑ ለዓለዎት ሰመዚ ትግራይ ሓቢሮም ነቲ ትግራይ ዘላቶ ኩነታት ዝምጥን ሓድሽ ናይ መኸተ ስትራቴጂ መጽናዕቲ ተገይሩ ንዝምልከቶ ኣካል ቀሪበሎ ዝተባሃለ ኮይኑ እተን ሚድያታት እውን ነዚ ስትራቴጂ እዚ ኣብ ምዕዋት ዓብይ ተራ ክጻወታ ትጽቢት ይግበረለን ሚድያታት ትግራይ ብደረጃ ማእኸላዊ ኮሚቴ ምምራሕን ነቲ ዝነበረ ናይ ኒውትርክን ግዕዝናን ጸገማት ክፈትሑ ድዩ እቲ ኣብ ዝቐፅል ሰሙን ዝግበር ሹመት ሓድሽ ካቢኔ ንትግራይ እንታይ ሓድሽ ተስፋ ሒዙ ይመጽእ ናትኩም ርእቶ ኣብ ኮሜንት ተካፍሉና ቁጽሪ ተመዛበልቲ ውሽጢ ዓዲ ኣብ ዓለም ተራእዩ ብዘይፈልጥ ኣገባብ ምውሳኹ ምልክት ዓለም ለኸ ውድቀት ሓለዋ ሰላማውያን ሰባት ምዃኑ ተገሊጹ ብብርኪ ዓለም ብሰንኪ ናዕብን ጎንጽን ቁጽሪ ተመዛበልቲ ውሽጢ ዓዲ ኣብ 2025 ኣቆጻጽራ ጎርጎራውያን ኣብ ሕልፍ እዋናት ኣብ ዝተርኣየላ ዝለዓለ ምዃኑ ዓለም ለኸ ማእኸል ክትትል ተመዛበልቲ ውሽጢ ዓዲ IDMC ኣብ ዘውፅኦ ጸብጻብ ዕላው ገይሩ ኣብ መወዳእታ 2025 ኣቆጻጽራ ጎርጎራውያን 32.3 ሚልዮን ሰባት ኣብ ውሽጢ ዓዲ ብሰንኪ ጎንጺ ተመዛቢሎም ቁጽሪ ብምኽንያት ተፈጥራዊ ሓደጋታት ዝተመዛበሉ 29.9 ሚልዮን እንትኸውን ዝርዝር ሓበሬታ ምትሓዝ ካብ ዝተጀመረሉ 2008 ኣቆጻጽራ ጎርጎራውያን ናብዚ በዝሒ ብጎንጺ ዝተመዛበሉ ካብ ተፈጥራዊ ዝተመዛበሉ እንትበልጽ ድማ ንፈለማ እዋን ምዃኑ ኣረድዩ ጠቕሊሎም ናብ መረበቶም ዘይምለሱ ናብ ዝዓነወ ገዝኦም ዝምለሱን መሰረታዊ ግልጋሎት ዘይረኸቡን ስድራ ኣዝዮም ብዙሓት ምዃኑ ዝገለጹ ጸሓፊ ጉዳያት ስደተኛታት ኖርዌይ ጃን ኢንግላንድ እዚ ድማ ዓለም ኣብ ሓለዋ ሰላማውያን ሰባት ውድቀት ከም ዘጋጠማ ምልክት ኢሎም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ሰላማውያን ሰባት ካብ መንበሪኦምን መረበቶምን ወፂኦም እናነበሩ ንርአለና ኢሎም ጃን ኢግላን ተመዛበልቲ ኣብ ዝተመለሱሎም ገለ ከባቢታት እውን መሰረተ ልምዓታት ብምዕናው ማሕበራውን ከባቢያውን ጽዕንቶታት መቕጻሎም ጉዳይ ተመዛበልቲ ዘላቕ መፍትሕ ዝሓትት ምዃኑ ዘረድእ እዩ ዘጋርዲያን ከም ጸብጸቦም ሰባት ሓደ ግዜ ዘይኮነስ ክልተ ወይ ሰለስተ ግዜ ይመዛበለሉ ዝበላ ዳይሬክተር ዓለም ለኸ ማእኸል ክትትል ተመዛበልቲ ውሽጢ ዓዲ IDMC ትሬሲ ሉካስ እዚ ተደጋጋሚ ምምዝባል ምትራፍ ዘይምኽኣልና ድማ ነዞም ተመዛበልቲ እንሕልወሉ ስርዓት ፈራሪሰሉ ማለት እዩ ብማል ዓለም ጉዳይ ተመዛበልቲ ንምፍታሕ ከም ዝተሰኣና ኣረድየን በመሰረት እቲ ጸብጻብ ኢትዮጵያ ካብ ዓለም ብዘለዋ ቁጽሪ ተመዛበልቲ ውሽጢ ዓዲ ኣብ ሻምናይ ብርኪ ተቐሚጣ ትርከብ ኣህጉራውያን ማሕበራት ኣብ ልዕሊ ኤርትራ ዝተሪር ስጉምቲ ንክውሰድ ጻውዒት ኣቕሪበን ኣብ መበል 62 ስርዓ ኣኼባ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ኣብ ልዕሊ ኤርትራ ዘንጸላልወ ሓድሽ ዲፕሎማስያዊ ወጥሪ ፈጢሩ 31 ዘይመንግስታዊ ማሕበራት ብሓባር ብምዃን እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ምርመራ ዘካይድ ፍሉይ ልኡኽ ስልጣኑ ንክሕደስን ተሓታትነት ንክረጋግጽን ጻውዒት ኣቕሪበን እዚ ጻውዒት እዚ ምስ መበል 25 ዓመት ማእሰርቲ ጉጅለ 15 ገጢሙ ምምጽኡ ነቲ ጉዳይ ዝያዳ ረዚን ገይርዎሎም 31 ኣህጉራውያን ማሕበራት ብሓባር ብምዃን ናብቶም ኣብ ጀኔቫ ዝርከቡ ቆምቲ ወከልቲ ሃገራት ሓደ ረዚን ደብዳቤ ጽሒፈን ኣሎ እዚ ደብዳቤ እዚ ካብ 15 ሰነ ክሳብ 10 ሐምለ 2018 ዓመተ ምህረት ኣብ ዝካየድ ስሩዕ ኣኼባ ሕብራት ሃገራት ስልጣን እቲ ፍሉይ ልኡኽ ሰብኣዊ መሰላት ኤርትራ ንክሕደስ ዝጽውዕ እዩ እዘን ማሕበራት ካብቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ገዘት ወጻኢ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ዲያስፖራ ኤርትራውያን ስግረ ደባዊ ጸቕጢ ይገብረሎ ዝብል ከቢድ ክሲ ኣቕሪበን ኣለዋ እዚ ጉዳይ እዚ ኣብቲ ኣህጉራዊ ዘተ ዓብይ ቦታ ንክረክብ ድማ ይጽዕራ ከም ዘለዋ ማዕኸና ዜና ዓለም ጸብጺበን ከምቲ ዝፍለጥ መንግስቲ ኤርትራ ነዚ ኣብ ልዕሊኡ ምርመራ ዘካይድ ዘሎ ፍሉይ ልኡኽ ሕብራት ሃገራት ፖለቲካዊ ውግንና ዘለዎ ይብማል ካብ ነዊሕ እዋናት ሒዙ ክቃወም ጸኒሑ እዩ ሕዚ እውን እቲ ዲፕሎማስያዊ ኩናት ኣብ ጀኔቫ ብርቱዕ ኮይኑ ቀጺለሎም ነቲ ብጀነራል ሓምዳን ዳጋሎ ዝምራሕ ወሃቢ ህጹጽ ደገፍ ሱዳን RSF ንዓመታት ዘገልገለን ናይ ወጻኢ ተዋጋእቲ ብምምልማል ዝፍለጥ ላዕለዋይ ኣዛዚ ዓሊ ሪዚቅ ወይ ድማ አልሳቫና ካብቲ ጉጅለ ከም ዝተፈለየ ኣፍሊጡ አልሳቫና ተባሂሉ ጽዋዕ ብርጋዴር ጀነራል ዓሊ ሪዚቅ ትማሊ ኣብ ማሕበራዊ ሚድያ ብዘርግሖ ቪድዮ ምስቲ ዕጡቕ ሓይሊ ዝነበሩ ዝምድና ብዕሊ ከም ዘቋረጸ ኣፍሊጡ እዚ ውሳነ እዚ ካብ ጎኒ ህዝቢ ሱዳን ንምስላፍን ሰላም ንምምጻእን ዝዓለመ ምዃኑ ገሊጹ ኣሎ ሱዳን ትሪቢዩን ከም ጸብጸቦ ዓሊ ሪዚቅ ኣብ ውሽጢ RSF ናይ ወጻኢ ተዋጋእቲ ናብቲ ጉጅለ ብምእታው ዝለዓለ ተራ ዝነበረ ሰብ እዩ ብፍላይ ኣብ ምብራቕ ዳርፉር ኣዝዩ ጽልዋ ዘለዎ ሓያል ወተሃደራዊ መራሒ ከም ዝነበረ ይፍለጥ ኣብ ውሽጢ ዝሓለፉ ክልተ ዋርሕ ካብ RSF ዝወፀ ካልኣይ ላዕለዋይ ኣዛዚ ገይርዎሎም ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ እውን ሜጀር ጀነራል አልኑር አልቁባ ብተመሳሳሊ ካብቲ ጉጅለ ወፂኡ ናብ
ስሩዕ ሰራዊት ሱዳን SAF ከም ዝተጸምበረ ይዝከር እዚ ኣዛዚ እቲ ውግእ ክጅመርን ከሎ ምስ RSF ተጸምቢሩ ቅድሚ እውን ምስ ሰራዊት ሱዳን ዝሰርሕን ጸኒሑ ድማ ናይ ባዕሉ ዕጡቕ ጉጅለ መሪሑ ምስ መንግስቲ ሱዳን ክናሓናሕ ጸንሐ ተዋጋኢ ፕሬዝዳንት ኡጋንዳ ዩዌሪ ሙሴቬኒ ኣብ ርእሰ ከተማ ካምፓላ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምረቓ ቃለ መሓላ ፈጺሙ ሙሴቬኒ ኣብቲ ብ15 ጥር ዝተኻየደ ፕሬዝዳንታዊ መረፃ 71 ሚእታዊ ድምፂ ብምርካብ ድሕሪ ምዕዋቱ ንሻብዓይ ግዜ ነቲ ሃገር ክመርሓ ምዃኑ ዘረጋገፀ ኮይኑ ብቦቢ ዋይን ዝፍለጥ ሕፁ ተቃዋሚ ሮበርት ድማ 24 ሚእታዊ ድምፂ ረኺቡ ምንዋሩ ይዝከር ሙሴቬኒ ንዕዱማት ኣጋይሽን ደገፍቱን መደረ ኣብ ዘስምዕሉ እዋን ምምሕዳር ቁጠባ ኡጋንዳ ኣብ ምሕያል ዞባዊ ምትእስሳር ኣብ ምስፋሕን ርጋን ኣብ ምብራቅ ኣፍሪካ ትኹረት ክገብር ምዃኑ ገሊጹ ወዲ 81 ዓመት ሙሴቬኒ ን14 ዓመታት ንኡጋንዳ ዝመርሐ ኮይኑ ካብቶም ዝነውሐ ግዜ ኣብ ኣፍሪካ ዝመርሑ መራሕቲ ኣፍሪካ ሓደ ከም ዝኾነ ይፍለጥ ኡጋንዳ ሕጊ ዕድመ ገደብ ፕሬዝዳንት ኣብ 2017 ብምስራት ኣስዒቡ ኣብዚ ሕዚ እዋን ፕሬዝዳንታዊ ዕድመ ገደብ ከም ዘይብላ ጸብጻብ TRT ኣፍሪካ ጸብጺቡ ዩዌሪ ሙሴቬኒ ን14 ዓመታት ዝጸንሐ ስልጣኑ ከነውሕ ብምዃሉ ነቲ ሃገር ክሳብ 2031 ክመርሓ ምዃኑውን ተንተንቲ ፖለቲካ ይገልጻሎም ክቡራት ተኸታተልቲ ሎሚ ቴሌቪዥን ስለዝተኸታተልኹምና ምስጋናና ዝዓዘዙ ንዩቲዩብና ሳብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ከም ዝገበርኹም ብምትእማን ኣብ ናይ ጽባሕ ሰዓተ ዜና ክሳብ ንራኸብ ሰላም